مرحبا بكم في فيديو جديد على قناتي على اليوتيوب. كما فتو شرحت لكم في الفيديو السابق على لا بريز دو رونديفو au niveau de la préfecture et comment ça se passe. حبيت برك ننبه حاجه كاين ناس ما فهمونيش. كما قلت لكم كاين ناس رسلوني وبعثوا لي وقالوا لي حطي فيديو على اليوتيوب تشرحي فيها كيفيه اخذ موعد على لا بريفكتور. هذا يعني انه الناس ما رسلونيش في اليوتيوب. انا ما قلت لكمش رسلوني معناتها رسلوني في اليوتيوب. وانا بوغ vous dire la vérité انا ما راني يوتيوبرز، ما راني حابه نكون يوتيوبرز. درت هاد لاباج لانه الناس اللي نعرفهم واللي ساعدتهم على اخذ موعد واللي كانوا يجوا للجمعيات، لانه انا كنت منخرطه في شحال من جمعيه باش نقول لكم، قالوا لي لماذا ما تعاونيش الناس بهذا الشيء، لانه انا على الفيسبوك ولا على صفحات المواقع التواصل الاجتماعي ما رانيش بوبليك وما نديرش لي لايف كيما الناس يديروا باش نشرح. انا نعاون الناس اللي يقدروا، الناس اللي نعرفهم يبعثوهم لي او ممكن يجوا للجمعيات الى غير ذلك. لذلك هما نصحوني اني نحط فيديوهات على اليوتيوب باش نعاون الناس اللي محتاجة للإرشادات ومحتاجة المعلومات ومحتاجة كيفاش الواحد يوري لك بور لي ديمارش ادمينستراتيف. فلهذا حبيت نقول لكم باللي انا ما عنديش غرض من هذا الشيء الا ومساعدة الناس باش الناس تقدر تلقى رونديفو وتدير لي ديمارش ادمينستراتيف تاعها، que ça soit une prise de rendez-vous, que ça soit des preuves de présence, que ça soit des déclarations des impôts, etc. etc. عندي بزاف معلومات تخص في هذا المجال، لذلك فضلت أني نحطها على اليوتيوب باش من الناس ما نعرفهمش يستفادوا منها ويفيدوا ناس أخرين. كما حددتكم في الفيديو السابق كاين des autres associations اللي يعاونوا على la prise de rendez-vous. la première اللي كانت يعني هي على رأس القائمة l'association اللي قلت لكم عليها. إذا قدرتوا تكونتاكتيوهم وتشدوا رونديفو معاهم أوكي، مي هذا لا يدل على أنه نلصقوا غير في هذا لاسوسياسيون. الواحد كما يقولوا يدق بيبان كتير ومن اللي جات من عنده في اقرب وقت هذيك هي. انا قلت لكم على هذه الجمعيه انه الماكسيموم نتاعها 3 شهور يعطولك الرونديفو، مي كاين جمعيات اخرى تقدر تاني تروح ليهم في نفس الوقت، والاولى اللي تريبوندي لك باش يعطوك الرونديفو هذيك هي راك ربحت الوقت وربحت كما قلت لك حاجات كثيره. باسكو راني نشوف سورتو لي افوكا سبيسياليزي في هذا لو دومين نتاع لي زيميغرون راهم ils profitent le maximum, par exemple pour les lettres de motivation, par exemple pour des attestations sur l'honneur. كلش payant. ما كاش افوكا تروح ليه يدير لك باغ اكزومبل تمدلو ما على باليش انا شحال تفهم معاه على ان بري، مي لو كان تقولوا زيد لي ان بابي في الدوسي ولا حاجه واحده اخرى يقول لك سي بيون. يعني هما يبروفيت لو ماكسيموم. سي فري الاسم والشهره تاعو انه محامي، مي في الحقيقه تقدر تستعين بالجمعيات، والجمعيات هذه تكون فرنسيه وكاين منخرطين فيهم عرب كيما انا عربيه كنت منخرطه في جمعيات يعاونوا بدون مقابل. وهذه هي. الآن نروحوا للجمعية الثانية ولا لاسوسياسيون اللي تقدروا تاخدوا فيها موعد في لا بريفكتور. تحطوا في جوجل RESF اللي هي نورمالمون réseau éducatif sans frontières. Cette l'association aussi, ils ont des avocats et des délégués spécialisés en prise de rendez-vous, en démarches administratives au niveau de la préfecture. تروحوا لعندهم ولا تتصلوا بهم كيما l'association défenseur de droit. Par contre, l'association deuxième, il y a des départements où il y a des délégués qui sont en contact directement avec la préfecture. Il y a d'autres départements
ou il passe par le tribunal qui m'a l'avocat et يقول لك ramène-moi les captures d'écran. L'avocat il va jamais contacter la préfecture directement, il va passer par le tribunal باش يرفع قضية على la préfecture pour avoir un rendez-vous. Donc هادو c'est pareil, يجوزوا par le tribunal pour avoir un rendez-vous et là ça prend un petit peu de temps, ماشي كيما la première association. Mais il y a d'autres, les juzo directement, ils ont un contact direct avec la préfecture. Donc, aide l'association, تقربوا منهم, حوسوا في الديبارتمون تاعكم, تصلوا بهم وروحوا خذوا موعد, شوفوا مع l'avocat, هو يقول لكم على le délégué comment ça se passe pour avoir un rendez-vous de كما قلت لكم, puisque نشوف ناس بزاف كانوا يجوا للجمعيات صحاب les AES هادو les admissions exceptionnelles au séjour هما اللي مغلوقين كامل parce que pour un renouvellement ou là pour une naturalisation ou là pour d'autres كاين des préfectures ou des départements les دايرين les dépôts de dossiers en ligne, donc scanner le dossier تاعك وتبعته لهم ولا par poste et ça marche très bien. Par contre pour les AES même تسكانيه ولا تبعته par poste ils vont le rejeter ويعاودوا يبعثوا لك يقولوا لك il faudra prendre un rendez-vous sur place. هذه يا اخواني واخواتي حبيت برك نوضح لكم على الفيديو السابق لانه ما سبقليش وتكلمت في هذا الموضوع يعني c'est la première fois تاعي donc ما شرحتش peut-être bien mais inchallah il y aura d'autres vidéos pour bien expliquer وناخدو هاد لي سيتوياسيون كا بار كا. نشكركم على المتابعة والاستماع ونقولكم إن شاء الله في فيديو جديد على القناة. دمتم في رعاية الله وحفظه والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.